شامل کرتے ہیں۔ بس اسٹاپ ظاہر پیر مامے والا سے کے ٹی وی کے نمائندے کے مطابق مزار عالیہ سید پیر کرم شاہ بخاری کی دربار کا کام شروع کر دیا گیا، جس میں علاقے کے نوجوان قیادت مزار عالیہ کو بنانے میں بڑے جوش و جذبے سے حصہ ملا رہے ہیں۔ مزید جانتے ہیں کے ٹی وی کے نمائندے کی رپورٹ کے مطابق۔ ناظرین، میں ہیں ٹائم موجود ہاں آستانہ عالیہ سید پیر کرم حسین شاہ صاحب، جیڑھا کہ گزشتہ ݙینہاں دے وچ وفات پا ڳئے ہن تے انہیں دا مزار مبارک دے زیر تعمیر ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو، اے مٹیریل وی آیا پئے۔ اے مزار مبارک اتھاں بݨدی پئی ہے۔ اس پرانے دور دے وچ اے قبرستان بہت قدیمی قبرستان ہے۔ ایندا آپت پور دا ٹبہ ہئی تے اتھاں ہک شہر غرق تھیا ہویا ہے، یعنی کہ بزرگ ݙسیندن تے پرانیاں یاداں وی، او شہر غرق جو تھئے، او پرانیاں یاداں وی ہن پیاں اتھاں۔ تے جیویں کہ اتھاں کر کئی ٻہوں قیمتی چیزاں پرانے دور دیاں اتھاں کافی لوگیں نے، یعنی کہ یاداں پرانیاں، یعنی کہ چاتے نے کہ پتہ نہیں کہ کتنا عرصہ، کتی سو سال پہلے اے شہر جیڑھا غرق تھیا ہویا ہے۔ اتھاں قبرستان ہے، اے آپت پور دا ایندا ٹبہ ہے، جبکہ اتھاں آستانہ عالیہ پیر کرم شاہ صاحب گزشتہ ݙینہاں دے وچ وفات پا ڳئے ہن، انہیں دا مزار مبارک دی زیر تعمیر ہے تے مٹیریل وی آیا پئے۔ تے اے پیر سئیں دا مزار مبارک ہے تے مٹیریل وی آیا پئے، ریت تساں سامݨے ݙیہدے پئے ہوسو تے اتھاں لیبر وی کم کریندی پئی ہے تے اتھاں لیبر دے وچ موجود ہن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا نام ہے بیٹا؟ محمد راشد۔ محمد راشد صاحب، اے اتھاں کم کریندے پئے وے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، کیا تاریخ ہے سئیں؟ تاریخ تے کیا نہیں۔ اے نوجوان جیڑھا ہے فی سبیل اللہ، یعنی کہ پیر سئیں نال محبت ہئی تے ایں محبت دے تقاضے نال جیڑھا ہے اے محنت کریندے پئن اتھاں اور بغیر تنخواہ دے۔ کیا نام ہے بیٹا تہاݙا؟ محمد اویس۔ اچھا، اتھاں کر کم کریندے پئے وے؟ جی، جی۔ اچھا، اتھاں مزدور ہے وے، تاریخ تے کم کریندے پئے وے یا؟ فی سبیل اللہ کم۔ اتھاں کر کوئی بندہ تاریخ تے کم کرݨ والا ہے؟ کو، سارے فی سبیل اللہ۔ سارے فی سبیل اللہ کم کریندے پئن۔ تے میں، السلام علیکم بھائی جان، کیا نام ہے سئیں تہاݙا؟ محمد نوید۔ محمد نوید صاحب وی اتھاں کم کریندے پئن تے اے مزار مبارک زیر تعمیر ہن تے اے مزار مبارک دے وچ تعمیر دے وچ سید اصغر شاہ صاحب دی نگرانی دے وچ تے ساݙے بزرگ شخصیت اپݨا حاجی عبدالرشید لوہار صاحب دی قیادت دے وچ جیڑھا اے بچیں کوں کم وی لائی ٻیٹھن تے انہیں دی قیادت دے وچ پیر سید کرم حسین شاہ بخاری صاحب دا مزار زیر تعمیر ہے۔ تے السلام علیکم جناب۔ جناب، کیا حال ہے سئیں؟ خیریت؟ ٹھیک ہے وے؟ ہاں سئیں، اڄ ہی سٹارٹ کیتے وے کم؟ جی، جی، اسیں اڄ ہی سٹارٹ کیتے سر۔ اچھا، کتنے بندے وے سئیں؟ اساں سئیں 20 بندے ہیں سر۔ اچھا، 20 بندے وے۔ جی، جی۔ اچھا، کتنا مزدور ہن تے کتنا مستری ہن؟ اسی پنج مستری ہن، باقی سارے مزدور ہن۔ اچھا، اے سارے فی سبیل اللہ کم کرݨ والے؟ فی سبیل اللہ، فی سبیل اللہ۔ تے میں، اے ساݙے علاقے دی بزرگ شخصیت شاہ جی عبدالرشید صاحب نال میں ڳالھ، جنہیں دی قیادت دے وچ اے مزار دا کم شروع ہے۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام۔ چاچا سئیں، مزار دا کم جیڑھا ہے، اے مزار ساݙے بزرگ ہن سئیں، سید کرم حسین شاہ صاحب، بڑے مشہور معروف ہستی ہن تے نیک آدمی ہن۔ اساں انہاں دربار بݨیندے پئے ہیں تے زائرین جیڑھے ہن خدمت کریندے پئن، جتنے تک ساݙا وس لڳدے اساں راہ للہ اے کم کریندے پئے ہیں۔ ایں دربار دے ماشاءاللہ بزرگ شخصیت ساݙے چاچا عبدالرشید، حاجی عبدالرشید لوہار صاحب نے دی قیادت دے وچ اے نوجوان وی کم کریندے پئن تے ایں دربار دے ہمسائے جیڑھے ہن، چاچا اللہ وسایا ایں دربار دے ہمسائے ہن تے ماشاءاللہ کہ تو اے بڑے جوش و جذبے نال جیڑھا اے نوجوان قیادت تے انہیں کوں چاچا اللہ وسایا کوں خلیفہ مقرر کیتے نے دربار دا تے اپݨی محنت تے لڳے پئن سئیں۔ تے میں مزید اپݨے، السلام علیکم بھائی جان، کیا حال ہے جناب؟ ٹھیک، ٹھیک۔ خیریت ہے؟ ٹھیک ہے وے؟ دربار تے زیارت کرݨ واسطے آئے وے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، ماشاءاللہ سئیں۔ میں ایں دربار دے آستانہ عالیہ دے پیر سئیں دے بیٹے تھی ڳئے سید پیر اصغر شاہ صاحب، کہ جیڑھے کہ ایں گدی نشین ہن، پیر کرم شاہ صاحب دے نواسہ تھی ڳئے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ ماشاءاللہ سئیں، کم جیڑھا ہے ٻہوں تیزی نال کم ویندا پئے۔ بالکل سئیں۔ تے انہیں نوجوانیں دی وی ہمت ہے۔ تے ݙیکھو انہیں دا جوش و جذبہ کہ سارے فی سبیل اللہ اپݨے یعنی کہ بزرگیں نال محبت رکھیندے ہوئے کہ اپݨے کم کار دے وچ، ایندے وچ میں پچھے کہ سارے مستری وی تے جو مزدور وی اپݨے سید صاحب نال یعنی کہ محبت رکھݨ واسطے کہ او فی سبیل اللہ کم کریندے پئن۔ فی سبیل اللہ۔ اور جب کہ اے علاقے دا جیڑھا ہے بھرپور تعاون ہے مزار دے وچ، اور جیڑھے ویلے سابقہ جیڑھا ہے نیوز تساں ݙٹھی ہوسی کہ اے جیڑھی مزار ہے کہ اے پورے علاقہ، اے ہک موضع اماموں اریں وی نہیں آکھ سڳدے، اے پورے علاقے دے بلکہ آس پاس دے جتنا یعنی کہ علاقہ ہے، بزرگ شخصیت کٹھے تھئن کہ اساں انہیں نے یعنی آکھے کہ اساں پیر سائیں دی دربار واسطے اصرار کیتے تے انہیں دی اصرار نال، انہیں دی محبت نال جیڑھا ہے اے مزار دا کم شروع ہے۔ تے انشاءاللہ العزیز کہ ضرور جیڑھا انتہائی محنت نال جیڑھا ہے ضرور کم تھیندا پئے اور مزید جیڑھا ہے اے کم ٻہوں جلد تھی ویسی۔ تے میں ایں دربار دے وچ مستری ملک ریاض صاحب نال میں ڳالھ کریساں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سݨاؤ بھائی جان، اے کتنا ݙینہہ تک اے کیا خیال ہے، اے کم مکمل تھی ویسی؟ تہاݙا کیا، اے حالی کیا خیال ہے؟ 5000 سلھ آئی ہے۔ اچھا۔ اڄ اے مکا چھوڑی ہے سے۔ ٹھیک ہے۔ ول جیویں یعنی کہ سلھ آسی پئی، جیویں یعنی کہ امداد تھیسی پئی۔ جی جی۔ جو کجھ یعنی کہ آسی پیا ول ہولے ہولے۔ اچھا، اے کتنا اے دیوار لمبی ہے سئیں؟ اے سر 150 فٹ۔ 150 فٹ ہے۔ تے ایں کتنا ہے سئیں؟ ایں ہوسی یعنی کہ 40 اک فٹ۔ اچھا اچھا، 40 فٹ ہے، 150 فٹ لمبی دی یعنی کہ اے۔ اچھا، ایندے وچ کیا تہاݙا یعنی کہ پروگرام کیا ہے، یعنی کہ وہ اپݨا صحن دا کوئی یعنی؟ پروں سئیں بݨسی مزار شریف۔ اچھا، پرلی سائیڈ، پرلی سائیڈ۔ اچھا، میں کیمرہ مین کوں ݙساں کہ اُݙے کیمرہ کر گھنسن۔ ہک پرلے پاسوں یعنی کہ برآمدہ بݨسی، اورلے پاسوں برآمدہ بݨسی۔ ٹھیک ہے۔ برآمدے دے نال ہک یعنی کہ کمرہ بݨیسوں جیندے وچ یعنی نو راتاں یعنی کہ جیویں عورتاں آ تے ٻہندن۔ صحیح۔ ول اوندے نال یعنی کہ لنگر خانہ بݨسی۔ کمرہ یعنی کہ جیندے وچ لنگر یعنی کہ پکا کے تے اوندے وچ رکھیا، اوندے وچ سامان رکھݨ۔ اوندے نال ول اتھاں کے سیداں دی ہک یعنی کہ علیحدہ یعنی کہ پٹی یعنی کہ رکھیندے پئے ہیں۔ صحیح۔ بھی کل کوں کوئی وی یعنی کہ اللہ کوں پیارا یعنی کہ چیندے انہاں دا یعنی کہ اتھاں ہی کرے، نال ہی یعنی کہ انہاں دا آ ویسی۔ جی ناظرین۔